اڄ ته منهنجا ڀاڳ کليا هجن جهڙو جهڙو ڏينهن جو اڄ چنڊ ڏسندا هجان. اي هي هي منهنجي محبوبا هاڻي پنهنجو ڪر ڪرشن کي هاڻي پيار ڏي ته دل خوش هجي منهنجي. اي سڄي عمر مان توسان پيار ڪندو هجان مان چوري زوري ڪونه ڪيان. تون ڪرشن سان هڪ دفعو تون پيار ڪري ڏس سڄي عمر زندگي پوري مون کي ياد ڪرين تون. اي هي توکي مان رات جو گدڙ جو مغز کارايان، ڏينهن جو مان توکي ٻلا ڦاسائي جو ڪمند مان پوء پري پري مان وڃان اتان ڦاسائي مان تو پرين کي ڏاڍا ڊرو ڪرايان. مان ڪميون توکي اهي پنهنجو اهي ٻلا اهي سڀ توکي کارائي ڊرو ڪرايان ڇٻجي توکي ڪونه کارايان مان ڪڏهن به. پئسن جي پرواهه تون نه ڪر، اهي نوٽن سان ڀريا پيا هجن کيسا سيٺ جون. ٻه ٽرڪون ڪراچي کان گدرن جون، هنداڻن جون سڀ چٽ ڪري پئسن جون هڪ ڀريون کڻي آيو هجان تنهنجي ڪري. هئي هئي ماريا مهريء مهانڊا، ڪاڏي وڃ صدقو وڃائين تنهنجي انداز تان، پئسا مون کي ڏيندين جي انا سنڀالي پنهنجي جيبن ۾ رکندين. اي مئا ماريا نه ته رسي وينديمانء، ٻار ڇڏي وينديمانء، پلو ڏجانء ڳچيء ۾ پوندئي پوء ئي خبر پوندئي. اي مئا ماريا اهو ته حوال ڏي هيڏا پئسا ڪٿئون آندا اٿئي؟ ڪا ميٽي کوليئي، ڪا وي سي کوليئي يا ڪنهن جا چوري ڪري آيو آن؟ اي هي تون پئسن جي پرواهه نه ڪر، اي پنهنجي وڏيري جي زمين ڪاهيندو هجان ڪاچي احمد ۾. اتي اهي ٻه ٽرڪون ڪڍيو هجن گدرا ۽ داڻا ونگيون سڀ اهي پنهنجو ڪراچي ۾ کپائي هجن جيب ۾ رڳو پئسا هجن توکي زندگي ڀر بس ٻاهر نڪرڻ ڪون ڏيان هه ۽ پيار جي مونکي پڪ ڏي سڄي زندگي پوري ڪرشن تنهنجي غلامي ڏي. هاء هاء منهنجا جاني مان تنهنجي آهيان تون ڪائي به پرواهه نه ڪري. پوء هتي منهنجو گرو به منهنجي انتظار ۾ هوندو ته منهنجو چيلو ڪاڏي ويو، ان کي به ٺپرن جي ضرورت آهي، گروء کي به لسيء جي ضرورت آهي. اي تون پرواهه نه ڪر، اي سڄا سيٺ جا پئسا جيڪي هجن نه، سڀ چٽ ڪري پاڻ وٽان کڻي آيو هجان. اي ماريا، چوانء ٿي، سمجهه ڪجهه، آئون وڃان ٿي پنهنجي گهر. لازمي گهر جو ڪو هنڊي پچائڻي آ ڪجهه ڪرڻي به آ. اي منهنجي سهڻي تو دل منهنجي ڦري ڇڏي هجي منهنجي گهڙي پل ڪو نه سري تو سوا.